إمام كمسجد كهودا أي برتمها مجال دبورة ما أي قطب دي صلاة دي جمعها إمانتا وحوسي قطر دير وغهد لأي دقال دا كسو عصبونا دي ديگانا كتير سن قبل كسول وحنو برشد وغو باقي إن لغا قيب قاتو لنا تحديقو مصالح داد كوالا لها يكو دقال لمي ديگانا داسي والا بقولو أو رحم آه رحم رحم داد مقش والا بقولو أو أبتي إيا سيدي سوء وداد وداد شوية موكت دقال كأي دقال لما ياني لمد ما هذا قال هذا كله ويا وح ويا ورحم جوبا كجبتة تقال كمركز شنن محوها مركز شن محوها قرابة لا أما الرحم كاقة دقر نواد كشيء رحم كنا واد قيسي وح ويا وح ويا ودقر توقح ويا الموت وحنا لنا ما كان ولا لهنا برجع ليهم محوها إني بقعد دول ما أنت تقال كم فائدة كم قاعد يزن تقال كم مر نب فائدة كم قاعد كرتان قالنا قالوا كم قول يزن كرتو waye nool balki ilaahay oo dhiga kama guureeyo wadad ilaahay oo meel wada dhigay oo walaal ah oo muxuu aha isku seedi ah oo abti ah ninka maanta abtigi dilayay horta wax ka xun ma jiro waa ninka ugu liita waliba Soomaaliland meelaha darafyada reeraha dagan koorayaasha ay abtigooda dagaalama laakiin taas waa dagaal kharib weey moogtay dagaalkaasi cid kasti oo dagaalka horisa oo ka qayb gasha oo kelmad ku taageerta oo gashaana wax weyn waa la mid weeyaan وإن تذكر لدحد حاديو ويا موت وإن لدحد حاديو تذكر وإن لدحد حاديو تذكر وإن أنحوها لو جرمدو وإن أمدين أنحوها مركز أمد سو حد عام مشكلة إن هاي ستاي وإن لأجا وإن تذكر وإن لو جرمدو ويا تذكر وإن لو جرمدو أو لك لدحد جوكسدو أو لماذا هي تذكر وحجرتك ولما جارهان ريبور ما تذكر ريبور ما ريبور ما مركز مشي تكان وحويان معنوي بس ما نسا لأنه وحويان كوني ويان هل كان مركز تجمع ولا دقيسنا يا ورجل بالتاريخ بنقول هاي سومالا نو ولا تجري وإن محوها ريبور ما أيك قيب قلان ورنيك الرجي هي وحوي مركز دبات الدعوة ورنيك طبقة بختي ويا هذا هي جور وفي النبي الشيخ صلى الله عليه وسلم تتكوى الله بقي بود كوا خير كفروة هي كوا شر كفروة كوا هذه هي جور خير كفرة شر كانوا قفلة بل في رسول إياكو وخيرك قفل أو شرك رفر أو مفاتيحه فضوبا لمن جعله الله مفتاحا للخير نبي قاوح يلي وحالي بان يقولي ننك إلهي أو قلتك يقولي فره خيرك أي فره شرك الآن نقضى ذاتك هذه لو قرمدو عدك السيء هالكاتكتا أو إلهي درتي اسمح لقانتا أو كقيب قشا أو في دمضا قبو جسة حسنات وين بيه الأيام إصلاح ذات البين وحقوش على النبي صلى الله عليه وسلم ذاتك أرد حتى هذا لو ناجيه وحقوش على رسولك صلى الله عليه وسلم إن يمحوها إصلاح ذات البين وحقوش على إن قيمة بدل لهذا الموقت بل في رسول إصلاح ذات البين وحيلي ما يدري الشيء قابو النبي يقول الشيء كفد بدن بولي صلاة هي صومك بركاس هاي ده وإصلاح ذات البين بولي وذاتك أرد حتى هذا مركز دبات الدعوة dhexdooda oo la wanaajiyo oo nabad laga dhigo oo la baqtiyo fidmada kaasa ka khair badan buu salaada iyo soomki waxaas laano salaada iyo soomku inay gar nagu yihiin laakiin islaaxu daati bayn marka tagto wax weyn ummad dhan baad anfacaysaa oo dibaato joojinaysa wala layal war dagaalkaasi waa dagaal kharriban weyn moqti Soomaaliland dagaalkii la saanood baa dibaato badan ka soo gaadhay ee dadkan horta hadii meel wada degan yahay dhibaato weyn la sameeyayso dagaalka Ukraine ka dhacay ayaa ina sameeyay oo muxuu aha la yidhi muxuu aha bariiski la waayay oo cuntooyinka saliidii la waayay oo wax badan ganacsiga ka ima jiray qamadigii la waayay waa Ukraine maxaad u malaynaysaa dagaalka ka dhacay muxuu aha magaalo ino meel ino dhawna ka dhacay maxaad u malaynaysaa wala isku wada xiriyo wala la yaab dagaalkaasi wax weyn dagaalka bariga waa dagaal aad u kharriban weeye dagaalkaasi qof kasti oo aqli leh waxa weeyaan waa inuu ka xumaado oo maxamed saciid saweer oo marka la hadalkasi wata waxa uu ka hadlay xaaladaha ka taagan gobolka Awdal waxaanu bulshada iyo qurbajooga ugu baaqay in guud ahaan nabadgelyada laga shaqeeyo sidoo kale waxa uu fariin u diray siyaasiyiinta ka soo jeeda gobolka Awdal waxaanu tilmaamay horta dadka dibadda uun baan aananaa qurbajooga ee kuwa magaalada kuwa wadanka jooga ba ka daran qurbajoogu ma wax ka sheegna war qurbajoogu dad baa beeliyaan ba qaar kood moqsooma oo bilal badan bay bixiyaan ba ilaa qurbajoogu waa dad in oo walaalaheena leena moqti guri walba cid baa ka dhooftay qurbajoogu dad kale ma aha waa dadkeenii weey dad wax in kan farabada bay keenaan
وحبنا بين مجال السوق اللي دخل فر بدن دضن بيليان قرية كردستان مرمر بين لكن لا يرترارانه مرمر بين هذا وحمان صوت سنا وبين هذا دين ولا ما قريب حصوت سنا حبي كنا وحيرو ما قعيرو ولا شجون قرني وبي كنا ريدا وحاسه جرا لقى وي ولا قال يساؤن مكتوب ولا كم بلاير كشاف نكسي أو وزير أبلو فيرس أو سمال أو سمال أنا سمال أنا أو قبل كأوضلا إتقل سمال أنا أورني حلك مركو كتكم بوح الشجع أنا دو وزير دو فيرس أنا وطن لي يا بي مكت أنا هبلي هبل بأورني ليسوا سواء اسمه ما هنا ويكمني كل دوينهن لكن وحوي باش مركا كرسي الله يبى له هذا مكت وح يوح سجل بنا ولا الشجع رنت ولا سكتك لكن مركا أتكتك تونا تات شجتو أو ترى هذا وزير هذا أدى وقصر رجال ربهم هو لودي ده هو توه واحد قدر وزير بقى مالنا ويد لبوريسلي ما اسمه شجع ورقة نسقطه في عنا وين وذكرنا إنسان زير عفمات وان صومري كبيرها وان مري هو كله يقود الجيران هو توه واحد ويان تحسي واحد لقى الله ما لكن واحد ويان مركز كتك نقطة هذا وزير كأدى باب بوره كم ممنوع واحد الله يابا موقتي واحد الله يابا واروح ويان ضد كان قفي وها دنا حتى عقبني والس كذا لكن واحد ضد كان ضد أن ملك اللي تجينا رماه والله هنا الملك اللي تجينا موت ما قال لي ملك اللي تجي يا مجرته والله كلك عيادة كاس وضد أن سكوا حرام ناي وضد نورش اللي سودا بس سكوا حرام وهم بريبو رما أس أستي أنا وحلا هنا ما كان دليل تأ هالوقت الشيء كي أنت مل أبن وفران ومحوها استلا داس إذا سوق شو إن لوقت الشيء كي محوها بور بس بور نسي هالوقت دسي سي لوقت دسي نما كان سودا جيك يشيل تجيك يان شيء يا وين النشيعه خطا سيدي وحلوه دي سلاده مكت ايا جوغي بلا كده ايا جوغي سيدي وحان لو دسي سيدي بور ما اوغو غشاي سيدي وح ادسني ما حقل دن مركا وا ان سفي ان اسكو شيغو ددك وح وين با ان دوت فر لا قبطو وا ان عيد كاس كسو قيب غشو نيكي بان شيغي نيكي لو كلا عدانيسا ورساس مسحمت هي مسماه مجالدي انه وح وين دد اقون لا نغو شيغاي ددكا سفي ان وا ان وح حجره وا لا ودا حدلا سي وناغا لوغا حدلا حقا في عنبا وحا لغا ايغا مركاسا غنت حقيقه لا غاده ولكن مر الله مركا ان كتغنوا هدي وحا كشيشينا كور ددك وحا كينيا ولي ما وسيلده ريبور ما مركا خيلكا كتغان هرغيسن ما جوغنا بورو مبي يمدي مي بورو هرغيسن ما فديان الا غيسو عصمت اللي وين موقت هرغ وسيلده كاله كغيبلي جوغا كبرعو كلاس عنا خيلكا لا قاد هرغيس اسكا فديان عصمت اس فديان ولي مركا سيد ملحوينه دكسدارو ملحتويده تغان كاني وح مركا ما وسورد ربي مريا قريهم بس قاضيان أحمد ريع يلتره وركب ورباهن تي إس بي سي بورما.